تڪليفون اچن ٿيون، گهٻرايو نه، پنهنجي ڪوشش جاري رکو، انشاء الله اڄ تڪليفون آهن، سڀاڻي سهولتون اچي وينديون. مان عرض پئي ڪيو ته هيء دنيا جيڪا آهي سا محنت ۽ مشقت جي دنيا آهي، هيء آرام جي دنيا ناهي دوستو، جن کي آرام جو شوق آهي اهو اڳتي هلي آرام ڪندا، هتي محنت ڪرڻي آهي، خوب محنت ڪرڻي آهي، پنهنجي معاش، پنهنجي پيٽ لاء، پنهنجي گهر لاء ۽ پنهنجي دين لاء، پنهنجي دنيا لاء جيتري محنت ڪندو اوترو توهان کي ڀلايون ۽ برڪتون حاصل ٿينديون. حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جي سنتن تي عمل ڪيو، ڏندڻ استعمال ڪيو، 70 نمازن جو ثواب ملي ٿو، دستار ٻڌي نماز ادا ڪيو، 25 نمازن جو ثواب ملي ٿو، ڏاڙهيء کي وڌايو چئن اڱرن جي برابر اها سنت آهي ۽ فرائض شريعت جا اهي ته سنتن کان گهڻو مٿي آهن. پنج وقت نماز اهو فرض آ، وڌيڪ اهم، گهڻو اهم، سڀني کي تاڪيد آهي ته نماز پنج وقت ادا ڪيو، سڀني کي تاڪيد. ۽ رمضان شريف جي مهيني ۾ روزا رکڻ اهي فرض اٿو، ڪو چارو ناهي ان کان بچڻ جو، سوا عذر جي، جيڪڏهن ڪنهن کي عذر آهي. زڪوات نصاب واري تي واجب آ، سال ۾ هڪڙو ڀيرو بنا دير جي ادا ڪري. حج حيثيت واري تي فرض آهي، هر ڪنهن تي فرض ناهي، جنهن تي فرض آهي اهو بنا دير حج ادا ڪري. شريعت انتهائي سولي آ دوستو. ڪا ڊيگهه آهي ئي ڪانه ڪا. باقي توکي پنهنجو شوق آهي گهڻن نفلن پڙهڻ جو، منع به ڪانهي ڪا پيو پڙهه جيترا پڙهي سگهين ته. پر ٻئي طرف وري شريعت اهو به سبق سيکاريو آهي، هڪڙو نفل ٿو پڙهي، ٻيو وري وڏي سڪ مان، محبت مان، ماء کي پيار مان ڏسي ٿو، ان کي الائي ڪيترن هزارن نفلن جو. ڪيڏو سولو آهي دين دوستو، ڪيڏو سولو. متان سمجهو دين رڳو مسيت جو نالو آهي. جڏهن به اسان جي ڀائرن کي نه دين جو درد ٿيندو آهي ته مصلو وڇائي وڃي مسيت ۾ ويهي رهندا، نڪرندا ئي ڪونه. وري جو مسيت مان نڪرندا ته وري مسيت ڏي منهن ئي ڪونه ڪندا. هو سمجهندا ته آهي ئي دين سمورو مسجد ۾. دوستو دين توهان جي گهر سان به وابسته آهي، توهان جي ٻارن سان به وابسته آهي، توهان جي زالن سان وابسته آهي، هر جڳهه تي دين توهان جي رهنمائي ڪري. دين صرف نفلن جو نالو ناهي، سجدن رڪوعن جو نالو ناهي، متان ڀليل هجو. تون رڳو ان نيت سان ڪنهن سان کلي ٿو ملين ته بابا حضور کلندا هيا يا هن جي دل خوش ٿيندي، هن جي دل خوش ٿيندي مسڪرائين ٿو، اهو به صدقو. رڳو کلين ٿو، کلي ڪيڏي نهارين ٿو، اڪثر اسان ڀائرن جي چهري تي کل ته هوندي ئي ڪانهي، هميشه منهن تي غصي جا آثار هوندا، پر جيڪڏهن تون مسڪرائي نڪرين ۽ ڪنهن کي ڏسي مسڪرائين ٿو، دين ٿو چوي اهو به تنهنجو صدقو ٿي ويو. هاڻي ڪر حساب. ڪيڏو سولو ڪم دوستو. تون مسڪرائيندين تنهنجا غم دور ٿي ويندا. تو مسڪرايو توکي ڏسي ڪنهن ٻئي مسڪرايو ان جا به غم دور تنهنجا به غم دور. ان جي ڪري دوستو دين انتهائي سولو آهي. فرضن جي مان ڳالهه ٻڌائي ڇڏي آهي توهان کي انهن جي پوري پابندي ڪيو. باقي جيتري توهان جي دل چوي ٿي پنهنجي عبادتن کي ڪرڻ چاهيو ٿا ڀلي ڪيو ان کان منع ڪانهي ڪا.